ناظرين ڪراچي يونيورسٽي ۾ وين تي آپگهاتي حملي جي نتيجي ۾ ٽن چيني استادن سميت چار ڄڻا مارجي ويا ۽ رينجرز اهلڪارن سميت چار ڄڻا زخمي ٿي پيا. پوليس موجب عليحدگي تنظيم ڌماڪي جي ذميواري قبول ڪئي آهي، آپگهاتي ڌماڪو هڪ عورت ڪيو، ان حوالي سان ڏسون ٿا نجيب نائچ ۽ عامر سپرو جي گڏيل رپورٽ. ڪراچي يونيورسٽي ۾ وين تي آپگهاتي حملي جي نتيجي ۾ ٽن چيني استادن سميت چار ڄڻا مارجي ويا ۽ رينجرز اهلڪارن سميت چار زخمي ٿي پيا. ڪراچي يونيورسٽيء ۾ چيني ٻوليء جي سکيا ڏيندڙ استادن جي گاڏيء تي ان وقت آپگهاتي حملو ڪيو ويو، جڏهن اهي ڪنفيوشس انسٽيٽيوٽ جي گيٽ تي پهتا. ڌماڪو ايترو ته زوردار هو، جنهن جو آواز پري پري تائين ٻڌو ويو، جڏهن ته ڀرپاسي جي عمارتن جا شيشا پڻ ٽٽي ويا، جڏهن ته وين کي باهه لڳي وئي. ڌماڪي جو اطلاع ملندي ئي رينجرز، پوليس، فائر برگيڊ ۽ ٻيا واقعي واري هنڌ پهچي ويا، جن لاشن ۽ زخمين کي اسپتال منتقل ڪيو. ڪراچي يونيورسٽي جي ترجمان تصديق ڪئي ته ڌماڪي ۾ ٽي چيني استاد ۽ وين ڊرائيور مارجي ويو. C T D incharge Raja Umar Khattab ٻڌايو ته ڌماڪو آپگهاتي هو، جنهن جي ذميواري بلوچ علحدگي پسند تنظيم قبول ڪئي آهي. آپگهاتي حملي آور بارودي مواد هڪ بيگ ۾ رکيو هو، سيڪيورٽي سخت هئڻ سبب حملي ۾ I E D استعمال نه ڪئي وئي، ڇو ته گاڏيء کي ڊوائيس سان اڏائڻ ڏکيو هو، ان ڪري آپگهاتي ڌماڪو ڪيو ويو. ممڪنه طور پي يه صحيح هو سڪتا هي ڪيونڪه اس طرح ڪي ڪاروائي ڪي بعد ته تنظيمين جو ٿي يه اپني ذمه داري قبول ڪرتي هين اور اس پي هم انويسٽيگيشن ڪر رهي هين ابي سي سي فوٽيج اور باقي چيزون ڪو انالائز ڪرني ڪي بعد آپ ڪو پراپر رزلٽ دينگي يه انيشل انويسٽيگيشن تو يهي هي ديکين بات يه هي ڪي يهان هزارون اسٽوڊنٽ اس يونيورسٽي ڪي اندر آتي هين اور جاتي هين هر ايڪ ڪي ساٿ اگر تلاشي لي جاتي هي وو بي ايڪ مسئله هي اور مين نهين سمجهتا ڪي اس مين ڪوئي بهت بڙي سيڪيورٽي ڪا ليپس هي يه يقيني طور پر ڇوٽي موٽي چيزين اندر لانا ڪوئي اتنا مشڪل ڪام نهين هي I D revise نهين ٿي يه خود ڪش حمله ٿا. ايڊيشنل I جي ڪراچي غلام نبي ميمڻ به ڌماڪي ۾ چئن ڄڻن جي مارجڻ جي تصديق ڪندي چيو ته چيني استادن کي سيڪيورٽي مليل هئي، ڏسڻو پوندو ته ڪٿي سيڪيورٽي ۾ ڪوتاهي ٿي. واقعي جي جاچ مڪمل ڪرڻ لاء کين ٿورو وقت ڏنو وڃي، ڪو ملڪي يا پرڏيهي هجي، انهن کي خطرو هوندو ته کين سيڪيورٽي فراهم ڪئي ويندي. اس مين اب تڪ ڪي جو اطلاع هي اس مين چار لوگون ڪي هلاڪت هئي هي اور اس مين چار بندي زخمي هئي هين تو ان ڪو هم ني يهان سي ٽرانسپورٽ ڪيا هي اور مختلف هاسپيٽلز مين ان ڪا علاج هو رها هي جو زخمي هين اور جو ڊيڊ باڊيز هين وو هم ني ڇيپا ڪي سرد خاني مين ان ڪو رکا هي. جس خطي مين هم رهتي هين اور جس حساب ڪا ماحول هي اس مين ٿريٽ تو هي اور نيچرلي جس طرح ڪا ماحول بنا هوا هي اس مين هم هر وقت ڪوشش ڪرتي هين ڪي جيسا بي ٿريٽ هي اس ڪو سيڪيورٽي پرووائيڊ ڪرين آپ اس مين ديکين ڪي رينجرز ڪي ٽيم بي ان ڪي ساٿ لگي هوئي ٿي تو الحمدلله هم پوري ڪوشش ڪر رهي هين ڪي سيڪيورٽي پرووائيڊ ڪرين اور اس طرح ڪي انسيڊنٽ ڪو بهتر طريقي سي انويسٽيگيٽ ڪر ڪي ملزمان تڪ پهنچي ان ڪو گرفتار ڪرين. جي سيڪيورٽي ڪا بندوبست هي يهان پي بهتر بندوبست هي اور مزيد اگر ڪهين پي ڪوئي ليپس هي تو اس ڪو هم ري وزٽ ڪرينگي نيچرلي اس مين يهان پي اوور آل ڊفرنٽ ڊپارٽمينٽس آ ڪي سيڪيورٽي ڪي اسسمينٽ ڪرينگي هم مزيد بي اس ڪي اسسمينٽ ڪرينگي. آواز ٽي وي يونيورسٽي اندر ٿيل ڌماڪي جا سي سي ٽي وي فوٽيجز هٿ ڪري ورتا آهن جن ۾ واضح طور تي ڏسي سگهجي ٿو ته هڪ عورت چيني استادن جي وين ويجهو ايندي ئي پاڻ کي ڌماڪي سان اڏاري ڇڏي ٿي. اکين ڏٺن شاهدن موجب جيئن ئي وين ڪنفيوشس انسٽيٽيوٽ پهتي ته ڌماڪو ٿيو. وين جي سيڪيورٽي لاء پويان ايندڙ رينجرز اهلڪار به زخمي ٿي پيا. وزيراعظم Shehbaz Sharif, P P chairman Bilawal Bhutto Zardari, وفاقي گهرو وزير راڻا ثناء الله ڌماڪي جي مذمت ڪئي آهي ۽ قيمتي جانين جي ضايع ٿيڻ تي افسوس جو اظهار پڻ ڪيو. بم ڊسپوزل اسڪواڊ جي رپورٽ موجب ڌماڪي ۾ 3 کان 4 ڪلو بارودي مواد استعمال ڪيو ويو، جنهن ۾ ٽي چيني شهري ۽ هڪ ڊرائيور مارجي ويو.